السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب، میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ تہاݙے واسطے سوہݨا تے اچھے توں اچھا مال لے کے آیاں ڈی ڈی پی دا۔ سب توں پہلے ایں چینل کوں سبسکرائب کرو چا، نال لائک کرو، نال شیئر کرو، نال بیل دا بٹن وی دباؤ تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے کول پہلے آ ونڄے۔ دوست آہدن کہ سرائیکی چ ویڈیو بݨاؤ۔ جیڑھے پڑھے لکھے لوگ ہن، انہاں نوں سرائیکی دی شاید سمجھ نہیں آندی، تے اس وجہ کولوں میں پھر تھوڑی جئی پنجابی اردو مکس کر کے ٻولداں۔ میں پیور سرائیکی بندہ، ٹھیک ہے جی۔ اچھا، اے ہک ہک بکری تہانوں ݙکھاساں، تسی اوہدا سکرین شاٹ بھیجیسو، انشاءاللہ تہاݙا ساݙا سودا ہو جاسی۔ ٹھیک ہے بھائی جان۔ اچھا، سب توں پہلے اے نیلے کلر وچ بکری، ٹھیک ہے جی، ماشاءاللہ جی، ٻہوں ہی تکڑی بکری ہے، ٻہوں ہی اچھی بکری ہے۔ ہک پاسوں نپ سنڳ کوں، ماشاءاللہ ݙیکھو جی، ایندی ڈی ڈی پی دی اصل پہچاݨ، چوڑا متھا ݙیکھو جی، ٹھیک ہے۔ تھݨ ݙیکھو، اے کن ݙیکھو، اے اس دا حوانہ ݙیکھو، ماشاءاللہ۔ اڄاں اس بݨاوݨا ہے حوانہ۔ اے تقریباً 4.5 ماہ دی ڳبھݨ ہے، ٹھیک ہے۔ ݙیہدے پئے وے، پھیری آئی میں پھیری آ۔ 4 ماہ دی، 4.5 ماہ دی ڳبھݨ ہے، ٹھیک ہے۔ ڳبھݨ دے وچ کوڑ کائنا ہوسی بالکل۔ ایندا تسی سکرین شاٹ بھیجیسو تو تہاݙا ساݙا سودا ہو جاسی۔ چھوڑ ݙے۔ اے ݙیکھو جی، ماشاءاللہ جی، ٹھیک ہے جی۔ تسی سکرین شاٹ بھیجسو تو انشاءاللہ سودا ہو جاسی۔ بالکل مناسب ریٹ تے ہوسی، اے نہیں بھئی تہانوں بالکل جیڑھا اس بکری دے اتے پیسے پوسن، اوہی انشاءاللہ تہاکوں لیسوں۔ ٹھیک ہے جی، انشاءاللہ مناسب قیمت ہوسی، سکرین شاٹ بھیجسو، تہاݙا ساݙا سودا ہو جاسی۔ اچھا، اے بکری، ٹھیک ہے، وارا دوجا ہے، اے تریجھی واری ٻچے ݙیسی، اے وارا دوجا ہے، ٹھیک ہے جی۔ ہک کن چھوڑ ݙے، ان تے اڳاں کر، ٹھیک ہے جی، وارا دوجا ہے۔ اے وی ماشاءاللہ، اے وی 4.5 ماہ دی ڳبھݨ ہے، ٹھیک ہے، اے دوجھی واری ٻچے ݙیسی۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ جی، حوانہ اس دا ݙیکھو، ہݨ حوانہ کڈھسی۔ اے بڑے بڑے حوانے بݨاندی ہن ماشاءاللہ، اور 4 کلو توں لے کے 6 کلو تک اے دودھ ݙیݨ والیاں بکریاں نے دوویں۔ محنت تہاݙی، انشاءاللہ اللہ پاک فضل کریسی کہ انشاءاللہ دودھ وی انشاءاللہ تہاݙے نصیباں جیڑھا ہوسی مل جاسی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ اے ݙیکھو انہاں دے کن ݙیکھو، اوریجنل بریڈ۔ ٹھیک ہے جی، ݙیہدے پئے وے، ماشاءاللہ۔ اے دوجھی واری ٻچے ݙیسی، اس دی سکرین شاٹ بھیجیسو، انشاءاللہ تہاکوں مناسب قیمت تے مل جاسی۔ چھوڑ ݙے بھئی، اے وی دوجھا وارا پٹھ ہے۔ ٹھیک ہے جی، دوجھا وارا۔ ٹھیک ہے، اے 3.5 ماہ، 3.75 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے جی، اس دے کن ݙیکھو، ماشاءاللہ، ݙیکھو جی، متھا ݙیکھو، بالکل کلیئر۔ ٹھیک ہے جی، ݙیہدے پئے وے۔ اے وی، اے ڈی ڈی پی بکری گھٹ توں گھٹ 3 کلو تک دودھ ݙیندی ہے دوواں ٹائماں دا، ودھ توں ودھ 6 کلو، 7 کلو، 8 کلو تک۔ کیونکہ میں پہلے نہیں مندا، لیکن ریاض انجرا دے فارم تے میں ویکھ کے آیا، 4 کلو بکری دودھ ہک ٹائم the ݙتا ہے۔ ایندے تسی سکرین شاٹ بھیجسو، انشاءاللہ تہاݙا ساݙا سودا ہو جاسی۔ چھوڑ ݙے۔ اے وی 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ جی بھائی، اے بکری ہے تکڑی، اے وی تریجھے وار ٻچے ݙیسی ماشاءاللہ۔ اس دا حوانہ ݙیکھو جی، ٹھیک ہے۔ اے 6 کلو تک دودھ ݙیݨ والی ہے بکری، دوواں ٹائماں دا۔ ٹھیک ہے جی، اے وی 4.5 ماہ دی ڳبھݨ ہے، ماشاءاللہ تکڑی جان اچ ہے۔ ٹھیک ہے، اس دا حوانہ ݙیکھو کس طرح لمکدا پئے، ݙیہدے پئے وے۔ اللہ خیر کرے۔ اے وی تساں میرے کول سکرین شاٹ لے کے تے خرید سڳدے ہو۔ انتظار۔ ٹھیک ہے بھائی جان، ݙیہدے پئے وے۔ اے ماشاءاللہ تکڑی بکری۔ اے ݙیکھو، متھا ݙیکھو ایندا، کن ݙیکھو۔ ماشاءاللہ، تساں اے وی سکرین شاٹ بھیج کے میݙے نال تسی سودا کر سڳدے ہو۔ اے وی 4.5 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے جی۔ اے جی پہلا وارا پٹھ۔ ٹھیک ہے جی۔ اے جی پہلا وارا پٹھ ہے۔ ٹھیک ہے، دندے دندی ہے یا چوڳی ہے، میں اے نہیں ویکھیا۔ ویکھ لینے، ایکوں پٹ منہ۔ چوڳی ہے جی، ٹھیک ہے جی، چوڳی ہے جی۔ اڳاں کا اے وی تیار ہے ماشاءاللہ، 4.5 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے، اس دی تساں سکرین شاٹ بھیج کے تے میرے نال سودا کر سڳدے ہو، بالکل مناسب قیمت ہے۔ ٹھیک ہے، کوئی دھکا نہیں، کوئی دھوکا نہیں، بالکل مناسب قیمت تے تہاکوں ٻکریاں ملسن۔ چھوڑ ݙے، ایکوں پکڑ۔ اے بھائی جی پٹھ، ٹھیک ہے جی، اے پہلا وارا پٹھ ہے، 2 ماہ دی کراس ہے، لیکن میری کوئی گارنٹی کوئی نہیں۔ ٹھیک ہے، 2 ماہ دی کراس ہے، انہاں ایمان نال دسے، حلفیہ دسے کہ 2 ماہ دی کراس ہے، لیکن میری گارنٹی کوئی نہیں۔ 2 ماہ توں او آہدن ڳبھݨ ہے، لیکن میری کوئی گارنٹی کوئی نہیں۔ اڳاں ٹور، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ پہلا وار ہے، ٹھیک ہے جی۔ اس دی تساں سکرین شاٹ بھیج کے میرے نال سودا کر سڳدے ہو۔ اچھا، اے بھائی جان، ساریاں ٻکریاں تہانوں دکھا ݙتین۔ اے میرے کول چھ نگ ہن۔ اگر اے کوئی چھ نگ کٹھے لیݨا چاہسی تے انشاءاللہ کٹھاں دا ہی سودا ہو جاسی۔ ٹھیک ہے، ہک ہک خریدݨا چاہسی تے تسی سکرین شاٹ بھیجیسو، انشاءاللہ تہاݙا ساݙا سودا ہو جاسی۔ خود ٻکری لو اور خود ہی تیار ٻکری کوں کرو۔ ٹھیک ہے، کہیں شہر توں تسی ٻولدے پئے ہو تاں سکرین شاٹ بھیجیسو تے انشاءاللہ سودا تہاݙا ساݙا ہو جاسی۔ اگر ساݙے کول کھاریاں جہلم دی کارگو کوئی نہیں، ٹھیک ہے، پشاور دی وی کارگو کوئی نہیں۔ اگر ایں علاقے چ کوئی دوست بھرا اگر فون کردا ہے، ٻکری پسند کردا ہے تو خود آ کے لے جاسی، لیکن ساݙے کولوں کارگو پشاور، جہلم، کھاریاں، کوئٹے دی بالکل کائنی۔ باقی سارے شہراں دی ہے، لاہور دی ہے، فیصل آباد دی ہے، گجرات دی ہے، گوجرانوالے دی ہے، سیالکوٹ دی ہے، راولپنڈی دی ہے، اسلام آباد دی ہے۔ ٹھیک ہے بھائی جان، تساں ساݙے کولوں لے سڳدے ہو۔ اگر فرض کیتا تساں سانوں بیانہ بھیج ݙیو تے خود آݨا چاہندے ہو تے بقایا پیمنٹ اتھے آ کے ݙیسو تے اپݨی ٻکری لے جاسو۔ اگر تساں پوری پیمنٹ پے کردے ہو تے تساں آہدے ہو ٻکری کارگو کرا ݙو، تاں کارگو ٻکری اسی کرا ݙیسوں، کارگو دا تہاݙا خرچہ ہوسی۔ اگر کارگو دے دوران اسی ٻکری لوڈ کرانے، خدا نہ خواستہ اگر ٻکری مر جاندی ہے یا لت ٹوٹ جاندی ہے یا ٻچہ ضائع ہو جاندا ہے، ساݙی کوئی گارنٹی نہیں، نہ ہی گڈی والاں دی گارنٹی ہوسی۔ ٹھیک ہے بھائی جان، کیونکہ رزاق قضا دا مال ہے، اللہ دا مال ہے، اللہ بہتر جاندا ہے۔ ٹھیک ہے جی، ایں چینل کوں سبسکرائب کرو، نال لائک کرو، نال شیئر کرو، نال بیل دا بٹن ہی دباؤ تاکہ آوݨ والی ویڈیو پہلے آوے۔ ٹھیک ہے بھائی جان، میرے نال رابطہ کرݨے کوں میں لکھا ݙینا، 0311 784 3734۔ اے میرا کال نمبر ہے۔ 0346 658 9716، اے میرا واٹس ایپ نمبر ہے۔ ٹھیک ہے جی، ملدے ہیں اڳلی ویڈیو۔ پاکستان زندہ باد۔